السلام عليڪم محمد سنڌي مٺو باب هالا حمد يا الله اسان جا رب اسان کي روزي ڏي بهترين روزي ڏيندڙ تون ئي تون آهين جيڪا ڳالهه منهنجي دل ۾ آهي تون ڄاڻين ٿو بيشڪ ڳجهن جو ڄاڻندڙ تون ئي تون آهين يا الله اسان جا رب اسان کي روزي ڏي بهترين روزي ڏيندڙ تون ئي تون آهين جيڪا ڳالهه منهنجي دل ۾ آهي تون ڄاڻين ٿو بيشڪ ڳجهن جو ڄاڻندڙ تون ئي تون آهين سڀ شڪر ۽ ساراهه الله لاء آهي، سچن ماڻهن کي سندس سچائي فائدو ڏيندي. سڀ شڪر ۽ ساراهه الله لاء آهي، سچن ماڻهن کي سندس سچائي ئي فائدو ڏيندي. الله هر شيء تي وس وارو آهي، جيڪڏهن کين بخشيندين ته بيشڪ غالب، حڪمت وارو، حڪيم تون ئي تون آهين. يا الله اسان جا رب اسان کي روزي ڏي، بهترين روزي ڏيندڙ تون ئي تون آهين. جيڪا ڳالهه منهنجي دل ۾ آهي، تون ڄاڻين ٿو، بيشڪ ڳجهن جو ڄاڻندڙ تون ئي تون آهين. زمين ۾ گهمي ڦري ڏسو ته ڪوڙ ڪندڙن جي پڇاڙي ڪيئن ٿي. زمين ۾ گهمي ڦري ڏسو ته ڪوڙ ڪندڙن جي پڇاڙي ڪيئن ٿي. الله رب ئي تڪليف ٽاري سگهي ٿو، تون ئي ڀلائي پهچائيندڙ آهين، تون ئي هر شيء تي قدرت رکندڙ قادر ڪريم تون ئي تون آهين. يا الله اسان جا رب اسان کي روزي ڏي، بهترين روزي ڏيندڙ تون ئي تون آهين. جيڪا ڳالهه منهنجي دل ۾ آهي، تون ڄاڻين ٿو، بيشڪ ڳجهن جو ڄاڻندڙ تون ئي تون آهين. جيڪي ڪجهه آسمانن ۽ زمين ۾ آهي، الله جو آهي، رات جي اوندهه ۽ ڏينهن جي روشني کي پيدا ڪيو. جيڪي ڪجهه آسمانن ۽ زمين ۾ آهي، الله جو آهي، رات جي اوندهه ۽ ڏينهن جي روشني کي پيدا ڪيو. بيشڪ اهو الله اڪيلو، برحق، بي مثال معبود آهي. يا الله رب! تون ئي خبير، خبر رکندڙ، تون ئي تون آهين. يا الله اسان جا رب اسان کي روزي ڏي بهترين روزي ڏيندڙ تون ئي تون آهين جيڪا ڳالهه منهنجي دل ۾ آهي تون ڄاڻين ٿو بيشڪ ڳجهن جو ڄاڻندڙ تون ئي تون آهين. سموري ساراهه جهانن جي رب الله لاء آهي، الله کان سواء ٻيو ڪير به معبود ناهي. سموري ساراهه جهانن جي رب الله لاء آهي، الله کان سواء ٻيو ڪير به معبود ناهي. نعمتون عطا فرمائيندو، صحت تندرستي نعمت عطا فرمائيندو، الله الرحمٰن الرحيم تون ئي تون آهين. يا الله اسان جا رب اسان کي روزي ڏي بهترين روزي ڏيندڙ تون ئي تون آهين. جيڪا ڳالهه منهنجي دل ۾ آهي، تون ڄاڻين ٿو، بيشڪ ڳجهن جو ڄاڻندڙ تون ئي تون آهين. الله ئي مال دولت، اولاد، خير و برڪت سان عطا ڪندڙ آهي. الله ئي انهن سڀني سختين ۽ مصيبتن ۽ هر قسم جي رنج کان نجات ڏيندڙ آهي. الله ئي مال، دولت، اولاد، خير، برڪت سان عطا ڪندڙ آهي. الله ئي انهن سڀني سختين ۽ مصيبتن ۽ هر قسم جي رنج کان نجات ڏيندڙ آهي. اهو بخشڻهار مهربان آهي خالق، اهو بخشڻهار مهربان خالق تون ئي تون آهين. يا الله اسان جا رب اسان کي روزي ڏي بهترين روزي ڏيندڙ تون ئي تون آهين. جيڪا ڳالهه منهنجي دل ۾ آهي تون ڄاڻين ٿو، بيشڪ ڳجهن جو ڄاڻندڙ تون ئي تون آهين. الله رب زنده قائم رهندڙ آهي، اول، آخر، ظاهر، باطن، رئوف، رحيم، ڪريم، حڪيم. الله رب زنده قائم رهندڙ آهي، اول، آخر، ظاهر، باطن، رئوف، رحيم، ڪريم، حڪيم. ڪريم مٺوء جون ڪريم مٺوء جون آس اميد پڄائي اميدون پڄائيندو رحيم مطلب نيڪ مقصد حاصل ٿين ٿيندا. يا الله روزي ڏيندڙ رحم ڪندڙ تون ئي تون آهين. يا الله اسان جا رب اسان کي روزي ڏي بهترين روزي ڏيندڙ تون ئي تون آهين. جيڪا ڳالهه منهنجي دل ۾ آهي تون ڄاڻيندو بيشڪ ڳجهن جو ڄاڻندڙ تون ئي تون آهين.